گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ جواریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ نال رل کے چاکو آج بڑی گل ساج بنیا آکو توبہ توبہ مل کے آکو توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ میری توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا کردہ کہ شیعہ ملنگ اور اری کجا ملنگ کجا اور کردہ کہ کاری سی قرآن دا علی حیدر شاہ مردان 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 انہا دانی سارے جگتے انہا دانی سارے جگتے حفاظت قرآن گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا شادہ حبدار منا او بابا توبہ توبہ او چاچا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دے کنٹے تے کلا دے نان پائے نبی دیوی کلا دے نان پائے نبی دیوی کنٹے تے کلا دے نان پائے نبی دیوی آج ملنگ دے ہتھی پہ آج ملنگ دے ہتھی پیری گل رچین زنجیر گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ او میری توبہ توبہ او میری توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ او میری توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ پیر علی نسینہ قدیاری اس مبارک نال آگو سچے پیر علی نسینہ قدیاری اس مبارک نال پیر علی نسینہ قدیاری اس مبارک نال پیر علی نسینہ قدیاری اس مبارک نال انہا داڑی مچھا منیا انہا داڑی مچھا منیا لڑتے لمبے بال گھوڑے دے پجاریاں سوچ میں کہہ رہا کہ پیر علی نسینہ قدیاری اس مبارک نال پیر علی نسینہ قدیاری اس مبارک نال انہا داڑی مچھا منیا انہا داڑی مچھا منیا لڑتے لمبے بال گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ او میری توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیا جواریاں نو شادہ حبدار منا توبہ توبہ اصلو ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں اونو دین دار منا توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو عرض کر رہا کہ میں کہہ رہا کہ پیر علی دا ہے سرمایہ سوم صلاۃ جہاد تو سبحان اللہ اس وقت میں کہہ رہا کہ پیر علی دا ہے سرمایہ سوم صلاۃ جہاد پیر علی دا ہے سرمایہ پیر علی دا ہے سرمایہ سوم صلاۃ جہاد پیر علی
تسی کافر ہو بڑے طاہر صاحب کیوں میں کہ قرآن پاک نو نہیں مندے کہنے لگے اسی قرآن پاک نو مندے ہاں اسی قرآن پاک نو اے کہنے کیا ملنگ نے میں کہڑا قرآن اے یا او جڑے ہو میں کہ سادہ قرآن تیری کرامت تو قربان اس وقت میں کہہ رہا کہ سادہ ہے قرآن سلامت رب سے ذمہ دار سادہ ہے قرآن سلامت رب سے ذمہ دار سادہ ہے قرآن سلامت رب سے ذمہ دار انہاں دا کوئی بکریاں کھادا کھادا کہ نہ کھادا اے قرآن آئے کی کد لوں گا ہی انہاں دا کوئی بکریاں کھادا انہاں دا کوئی بکریاں کھادا باقی کھا گئی گھر گھوڑے دے پجاریاں نو بھنگیاں جوگاریاں نو شادہ حقدار منا توبہ توبہ اصل و ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں انہوں دیندار منا توبہ توبہ گھوڑے دے پجاریاں نو بھنگیاں جوگاریاں نو شادہ حقدار منا توبہ توبہ اصل و ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں انہوں دیندار منا توبہ توبہ اصل و ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی شیر آخری بھائی تو میں اس کو پوچھا میں کوئی قصیدہ لکھیا کہ لگا دی ایک 78 والا ہے میں کہ 78 والا وہ کی بنا ہوندی ہے 12 دن میں نے سمجھ آئی وہ پیش خدمت میں وہ شناخت کارڈ پیش کرتا اس وقت کہہ رہا کہ چھتری والا دا کے نوا دے دے چھتری والا دا کے چھتری والا دا کے نوا دے دے چھتری آہر نکا جواب لکھیا آہر نکا جواب لکھیا آہر نکا جواب لکھیا پیچ دے بھامیر ہو گھوڑ بالکل ٹھیک طاہر نکا جواب لکھیا طاہر نکا جواب لکھیا پیچ دے بھامیر ہو گھوڑے دے پجاریاں نو اوے گھوڑی دے پجاریاں نو ہاں جدا گھوڑا نہ ملیا گھوڑی جو لئی اے طاہر نکا جواب لکھیا پیچ دے بھامیر ہو گھوڑے دے پجاریاں نو بھنگیاں جواریاں نو شادہ حقدار منا توبہ توبہ اصل ایمان کوئی نہیں جس دا قرآن کوئی نہیں انہوں دیندار منا توبہ توبہ